السلام عليڪم ناظرين، پروگرام آهي ايجوڪيشن ان فوڪس ۽ مان آهيان توهان جو هوسٽ نويد ناظم جتوئي. ناظرين، جيئن ته اسان پنهنجي پروگرام ۾ ايجوڪيشن جي حوالي سان مختلف اشوز کڻندا آهيون، مختلف اشوز تي ڊسڪس ڪندا آهيون، اڄ اسان پنهنجي پروگرام ۾ هائر ايجوڪيشن جي حوالي سان ڊسڪس ڪنداسي، خاص طور تي جيڪا هڪڙي ريسرچ جي حوالي سان جيڪا امپورٽنس آهي هن تي، آئي ٽي جو جيڪو اسان وٽ ڪردار آهي هن جيڪا به هائر ايجوڪيشن آهي هن ۾ هو ڪيترو ٿي سگهي ٿو، هن وقت ايگزسٽنگ صورتحال ڇا آهي، اڳتي ڪيترو اسڪوپ آهي. اسان هڪڙو وقت ڏٺو ته هر جيڪو اسان جو اسٽوڊنٽ هيو جيڪو انٽر ڪري پيو هن جو اهو ته آئي ٽي ۾ ايڊميشن وٺي ته ڇا هي آئي ٽي وارو جيڪو صورتحال هئي هن ۾ ڪا بهتري آئي آهي؟ اسان جيڪا انٽرنيشنل مارڪيٽ آهي، انڊيا آهي، هتو ڪامپيٽ ڪيون ٿا يا نٿا ڪيون، اسان جا اسٽوڊنٽس ڪاٿي بيٺا آهن، آئي ٽي جي حوالي سان اها گفتگو ڪنداسين ۽ هن سان گڏ اسان پنهنجي پروگرام ۾ انڊس يونيورسٽي جي حوالي سان به گفتگو ٿا ڪيون ته انڊس يونيورسٽي جيڪا آهي ڪراچي ۾ هو هن وقت تائين جيڪا آهي هن جي ڇا سچويشن آهي، ايڪريڊيشن جي حوالي سان، ٻين يونيورسٽيز جي حوالي سان، هنن سڀني اشوز تي گفتگو ڪيون ٿا. پنهنجي اسٽوڊيو ۾ مان دعوت ڏني آهي معزز مهمانن کي. اسان جا پهريان مهمان آهن وائيس چانسلر آهن انڊس يونيورسٽي ڪراچي جا ڊاڪٽر محمد احمد امين صاحب. هنن کان انڊس يونيورسٽي جي حوالي سان به پڇون ٿا ۽ جيڪا پرائيويٽ ۽ پبلڪ سيڪٽر جي يونيورسٽيز آهن انهن جي هڪڙو ڪمپيرزن به وٺون ٿا. ٻيا منهنجا جيڪا معزز مهمان آهن پروفيسر ڊاڪٽر صفي الله سومرو صاحب، سر جيڪا آهن فيڪلٽي آف انجنيئرنگ جا ايسوسيئيٽ ڊين آهن انڊس يونيورسٽي ۾ ۽ آئي ٽي جي حوالي سان جيڪا اسان ڊسڪس ڪنداسي اها سومرو صاحب کان پڇون ٿا. اچو ته پروگرام جو اسٽارٽ ٿا ڪيون ۽ پروفيسر ڊاڪٽر محمد احمد امين صاحب کان جيڪا گفتگو جي شروعات ٿا ڪيون. سر السلام علیکم۔ وعلیکم السلام۔ Sir thank you very much, آپ میرے پروگرام میں آئے۔ ایک پہلا سوال جو میں نے اپنے انٹرو میں بتایا ہے کہ ایک ہمارے پاس جو ہائر ایجوکیشن کے حوالے سے پبلک سیکٹر کی یونیورسٹیز ہیں، پرائیویٹ سیکٹر کی یونیورسٹیز ہیں، آپ کیا دیکھتے ہیں کہ کیا بڑا فرق جو آپ کو نظر آتا ہے ان دونوں سیکٹرز میں؟ بہت مہربانی، بسم اللہ الرحمن الرحیم۔ آپ نے مجھے، میں آپ کا شکر گزار ہوں کہ آپ نے مجھے دعوت دی اس پروگرام پہ اور ایجوکیشن کے موضوع پر آپ نے مجھے گفتگو کرنے کے لیے موقع دیا، آپ کی بڑی مہربانی۔ پبلک سیکٹر اور پرائیویٹ سیکٹر یونیورسٹیز کا فرق یہ ہے کہ پرائیویٹ سیکٹر یونیورسٹیز جو ہیں وہ پبلک سیکٹر یونیورسٹیز کی نیڈ کو کوپ اپ کرنے کے لیے آتی ہیں اور گورنمنٹ، صوبائی گورنمنٹ ہو یا وفاقی گورنمنٹ ہو، ان کو انکریج کرتی ہیں تاکہ پبلک سیکٹر کی نیڈس کو پرائیویٹ سیکٹر کوپ کر سکے۔ آپ نے دیکھا ہی ہوگا کہ سندھ کے اندر 30 جامعات جو ہیں وہ پرائیویٹ سیکٹر سے تعلق رکھتی ہیں، اور جو فرق بہت زیادہ نظر آتا ہے وہ میری نظر میں یہ ہے کہ تعلیم پر چاہے موجودہ حکومت ہو، پچھلی حکومتیں ہوں، ان کا کوئی اتنا ٹاپ پرائرٹیز نہیں رہی۔ ٹاپ پرائرٹیز نہیں بالکل رہی ہیں، اور اس کے اندر یہ ہے کہ آج آپ دیکھیں جو تعلیم افیکٹ اس وجہ سے ہوتی ہے کہ جو ملک کی معاشی صورتحال ہے، بچے کے والدین ہیں، اب بچہ سب سے پہلے تو آپ نے پیٹ کو پالنا ہے نا، بچے کے والدین یا بچہ خود اگر کام کر کے اپنی فیس جمع کراتا ہے تو وہ اس وجہ سے کرواتا ہے کہ پہلے وہ اپنی گھر کی ضروریات کو پوری کرے گا اور پھر اپنی تعلیم کی کرے گا۔ جتنی مہنگائی اس ملک میں ہوگی اتنی تعلیم زیادہ افیکٹ ہوگی اور تعلیم پر بچوں کا راغب نہیں ہوں گے۔ دوسری بات بجٹس کی ہے، بجٹس زیادہ ہونے چاہیے۔ آج آپ دیکھیں ملیشیا جیسا ملک جو اپنے ملک کا 35% بجٹ تعلیم پر خرچ کرتا ہے، اور اسی کی وجہ سے آج ملیشیا کی تعلیم آپ دیکھیں، پاکستان سے، سندھ سے نہیں اور صوبوں سے بھی لوگ ملیشیا پڑھنے جا رہے ہیں ہائر ایجوکیشن کے لیے۔ بجٹ کی بہت، فنڈز کی بہت کمی ہے، اور دوسری بات یہ کہ اگر مہنگائی روز روز کی بڑھتی ہوئی مہنگائی کی وجہ سے۔ معذرت چاہوں گا اگر میں تھوڑا آپ کو انٹرپٹ کروں۔ سر، ایک یہ جو پبلک اور پرائیویٹ سیکٹر کا سوال تھا، اگر میں کوالٹی آف ایجوکیشن کے حوالے سے پوچھوں اسپیسیفک ہو کے مور، تو آپ کو کیا لگتا ہے کہ ڈیلیورنس کہاں پہ آپ کو زیادہ نظر آتی ہے؟ کہ پبلک سیکٹر یونیورسٹیز میں آپ کو لگتا ہے کہ جو ہے وہ کیونکہ اسٹوڈنٹس کی ایک بڑی تعداد وہاں سے نکل رہی ہے، پھر پرائیویٹ سیکٹرز بھی اب بہت سارے فلرش ہو گئے ہیں، آپ نے کہا 30 یونیورسٹیز ہیں جس طرح، تو آپ کو کیا لگتا ہے کہ وہ جو ایک کوالٹی ہے وہ ہمیں کس سیکٹر میں آپ کو لگتا ہے زیادہ نظر آتا ہے؟ دیکھیں، کوالٹی پبلک سیکٹر میں بھی ہے اور پرائیویٹ سیکٹر میں بھی ہے۔ میں یہ نہیں کہوں گا کہ پبلک سیکٹر میں بالکل بھی کوالٹی نہیں ہے، ہاں ہے، ان کی فیکلٹی زیادہ تر PhD faculty ہے پبلک سیکٹر میں، جیسے آپ مہران یونیورسٹی کا نام لیں، NED کا نام لے لیں، ان میں کوالٹی ہے۔ प्राइवेट सेक्टर में मसला ये है कि बहुत सारा कंपटीशन बढ़ रहा है, फैकल्टी बहुत कम है, बहुत सारे लोग मुल्क से बाहर चले गए, जो क्वालिफाइड फैकल्टी, जो रिसर्च और जिनका एक स्कोप है टीचिंग का अपने अपनी फील्ड्स के अंदर। लेकिन मैं ये समझता हूँ कि हम तालीम को बहुत महंगा कर रहे हैं और अगर आप क्वालिटी एजुकेशन की बात करें, ख़ास तौर पे प्राइवेट सेक्टर यूनिवर्सिटीज़ के अंदर, तो वहाँ पर अगर आपने क्वालिटी एजुकेशन देनी है तो फिर तालीम बहुत पैसे महंगी हो जाएगी। अगर हम HEC PEC के स्टैंडर्ड्स को फॉलो करना शुरू करें तो शायद इंडस यूनिवर्सिटी तो क्या, किसी यूनिवर्सिटी में भी बच्चा पढ़ने के लायक नहीं रहेगा, क्योंकि उनके स्टैंडर्ड्स बहुत ज़्यादा हाई हैं और पाकिस्तान एक अंडर डेवलप कंट्री है। और स्टैंडर्ड हाई करने के लिए आपका ख्याल है कि पैसों की ज़्यादा? देखिए, फीस ज़ाहिर सी बात है ना, प्राइवेट सेक्टर इदारे को तो कोई गवर्नमेंट की सब्सिडी नहीं मिलती है। अगर गवर्नमेंट की सब्सिडी मिले तो मैं अच्छा टीचर भी रख सकूं। देखिए, यूनिवर्सिटियों को बनने के लिए कई साल चाहिए, 5, 10 साल, 20 साल से यूनिवर्सिटियाँ आगे नहीं बढ़ सकती। तो 100-100 साल, 200-200 साल यूनिवर्सिटी का वजूद रहता है तो यूनिवर्सिटी का नाम रहता है, क्वालिटी एजुकेशन। लेकिन अगर अगर अच्छे असातिज़ा होंगे तो उसके लिए तालीम को महंगा करना पड़ेगा। मैं ये समझता हूँ कि प्राइवेट सेक्टर की आप बात करें तो कम से कम 1 लाख रुपए सेमेस्टर फीस अगर होगी तो हम क्वालिटी एजुकेशन दे सकते हैं। अगर नहीं होगी तो सीधी सी बात है, मुश्किल होगा, क्योंकि देखेंगे, प्राइवेट सेक्टर यूनिवर्सिटी जो है वो अब मतलब कोई अल्लाह वास्ते तो नहीं चल रही ना। उसने जो भी कुछ अर्न करना है, वो री इन्वेस्ट करना है। हम एक फाउंडेशन के तहत चलते हैं, हम कोई पैसा अपनी जेब में नहीं ले जा सकते। जो कंप्यूटर अच्छे होंगे, अच्छे टीचर होंगे, अच्छी लैब्स होंगी और इंडस यूनिवर्सिटी। ये भी तो कोई क्राइटेरिया नहीं है ना कि 1 लाख रुपए जिसने ले लिया, वो अच्छी तालीम भी दे रहा हो। मैं इस पर हम और भी डिस्कस करते हैं। पहले सूमरो साहब, मां तव्हां खां पुछणु थो चाहियां त जेको मां इंट्रोडक्शन में पंहिंजो ॿुधायो त असांजो जेको IT आहे फील्ड, IT में तमामु घणो असां ॾिठो त हिकिड़ो बूम आयो, हर ॿियो माण्हू स्टूडेंट चाहे पियो त IT में एडमिशन थिए। त तव्हांखे लॻे थो त हू जेका हिकिड़ो माण्हू जो हर कंहिंजो हिन तरफ़ शौक़ु हुयो, उहो को सही डायरेक्शन में हुयो या सिर्फ़ु इहो हुयो त हर कोई चाहे पियो त बसि कंप्यूटर साइंस नई फील्ड आहे, हुन में जॉब्स अची वेंदियूं, त हिन करे सभु कनि पिया कंप्यूटर? असल बिस्मिल्लाह, असल बूम हुयो ऐं हाणे बूम आहे बि सही। IT में असांजी जेकी गवर्नमेंट आहे, आइदर फेडरल गवर्नमेंट हुजे, सिंध गवर्नमेंट हुजे, माना का अहिड़ी शइ उन में इनोवेशन अञा न लाए सघिया आहिनि। तव्हां पब्लिक सेक्टर ते अचो, यूनिवर्सिटीज़ में माना एप्लीकेशन ओरिएंटेड जेके सब्जेक्ट्स हूंदा आहिनि न, उहे हूंदा ई न। उनजो रीज़न इहो आहे त तव्हांजा जेकी लैब हुजे, बिल्कुलु फ्लोरिश हुजे। हिकु ॿ यूनिवर्सिटियूं आहिनि जिते आहिनि। प्राइवेट सेक्टर में तव्हां अगरि अचो, उन जूं लैब्स तव्हांखे कोर i5, कोर i7 मिलंदा, कंप्यूटर्स, मतिलबु नंढा नंढा हिकिड़ा यूनिवर्सिटी बि आहिनि। ऐं ॿियो जेको मार्केट में माना मीन्स जेके नवां सब्जेक्ट हलनि था, फॉर एग्ज़ाम्पल तव्हां हाणे अगरि तव्हां हाणे न्यूयॉर्क में अप्लाई कयो, फॉर अगरि कोई कंप्यूटर साइंटिस्ट आहे, उन में उते थी हले जावा, जावा बेस्ड जेके बि तव्हां एप्लीकेशन ठाहींदव, उहे हाणे मोबाइल ते अची वयूं। हिते अञा इहे कम स्टार्ट थिया ई न। इन हर मुल्क में छा थींदो, मलेशिया में जॾहिं स्टार्ट कयो कमु त उनजी गवर्नमेंट उनखे सपोर्ट कंदी आहे, उन हर यूनिवर्सिटी में हिकिड़ो रिसर्च सेंटर ठाराईंदी आहे, जंहिंमें माना इंडस्ट्री ऐं एकेडमिक्स, अगरि इंडस्ट्री एकेडमिक्स असां पाण में मर्ज थी वेंदासीं, इंटीग्रेट कंदासीं, पोइ असां अञा सुठा छोकिरा माना कढी सघूं था। माना IT जो स्कोप अञा ताईं आहे। आहे। अञा ताईं आहे, बिल्कुलु। तव्हांजा माना मुंहिंजे हिसाब सां जेके मुंहिंजी बैच जा छोकिरा हूंदा या हाणे जूनियर्स जेके बि तव्हां कंप्यूटर साइंस आहिनि, जेके होशियार आहिनि, जेके माना थियोरिटिकल न, जेके एप्लीकेशन ओरिएंटेड कमु अचे थो, उन लाइ माना ओपन फील्ड आहे अञा ताईं माना। तव्हां मिसाल ॾिनी मलेशिया जी, पंहिंजो डॉक्टर साहब बि मलेशिया जी एग्ज़ाम्पल ॾिनी। मुस्लमान मुल्क जे हिसाब सां। हा, पर जेकॾहिं असां ॾिसूं था त हिकिड़ी इंटरनेशनल मार्केट में त इंडिया जा जेके आहिनि कंप्यूटर साइंटिस्ट ऐं सॉफ्टवेयर इंजीनियरिंग में तमामु अॻिते आहे। रीज़न आहे। त हू मलेशिया असां एग्ज़ाम्पल ॾियूं था, हुन खां वधीक असां वटि ॿिए इंडिया मां नज़र अचनि था। इंडिया जो रीज़न इहो आहे, हिकिड़ो उते त सिक्योरिटी प्रॉब्लम न अथनि, ठीकु आहे न? तव्हां बेंगलोर वञो, बेंगलोर जी जेकी हिकु महीने जी शायदि बजट आहे त सॼे असांजे पाकिस्तान खे हलाए सघे थी। रीज़न हुनजो इहो आहे, उते ऑनलाइन माना ऑनलाइन यूनिवर्सिटी जेकी आहे, उहा 24 आवर्स हले थी। असां ॾे सिर्फ़ु 8 घंटा हले थी, तंहिंमें महीने में 10 ॾींहं त एहतजाज आहे, फॉर एग्ज़ाम्पल, सही आहे। उते ऑनलाइन उहो कमु कनि था ऐं उन्हनि जो जेको 24 आवर्स सिस्टम ईअं आहे, फॉर एग्ज़ाम्पल तव्हांखे घर में कंहिं शइ जी हेल्प बि खपे, माना सपोज़ मुंहिंजे घर में अॼु नौकर न आहे, फॉर एग्ज़ाम्पल मूंखे हीअ शइ खपे, मां थ्रू पंहिंजे मोबाइल ऐप जे मोबाइल ते इहो कमु कंदो, उहा शइ मूंखे उन टाइम ते पुॼी वेंदी। असां ॾे को ॿुधायो, अहिड़ो सिस्टम आहे? न। या तव्हांजी फॉर एग्ज़ाम्पल हिते ऑफिस आहे, ठीकु आहे न? हाणे सभु जेके ऑफिस आहिनि, तव्हांजा मानी मंझंदि जो हिते खाईंदा, का मानी ॿाहिरि वञिणो पए या टाइम ज़ाया कयूं, माना अहिड़ो को अगरि नौकिरी बि ॾियणु चाहियूं, माना अहिड़ा की ग़रीब माना माण्हू खोड़ घर में मानी ठहंदी आहे, माना छड़ो ऑनलाइन अहिड़ो सिस्टम हुजे, यार मूंखे अॼु दाल चांवर खपे, माना उनखे उहो ट्वीट करे या, ठीकु आहे न, उनखे अप्लाई करे उहा मानी तव्हां ॾे अची वञे। इंडिया में ईअं थींदो आहे। معنيٰ هو ٽائيم کي ڪل نه ڪندا آهن، معنيٰ ضايع نه ڪندا آهن ۽ انهن جي ٽيڪنالاجي ايڊوانس آهي، معنيٰ هائي ٽيڪ سڀ کان وڌيڪ جيڪو ان جو گورنمينٽ جو هيلٿ ۽ I ٽي جي مٿان آهي ڇو جو ان تي دارومدار رکن ٿا. صحيح اڇا سر جڏهن توهان هيء ڪمپيوٽر جي حوالي سان پنهنجي شروعات ڪئي تعليم جي ۽ هاڻي جڏهن توهان هاڻي پڙهائڻ جي پوزيشن ۾ آهيو ماشاء الله ايسوسيئيٽ ڊين آهيو توهان سائنس ۽ انجنيئرنگ جا ته توهان کي ڇا ڊفرنس ٿو نظر اچي پروگريس نظر ٿي اچي يا توهان کي نظر ٿو اچي ته ڊيٽيريشن آهي سوسائٽي ۾؟ پروگريس معنيٰ ان حساب سان آهي اسان جڏهن ان دور ۾ هوندا هئاسين ته معنيٰ يونيورسٽي پبلڪ سيڪٽر ۾ اسان وٽ هڪڙي پراڻي لينگويج بيسڪ سي هلندي ان ٽائيم اگر توهان ٻاهر اچو پيا ته ويزول بيسڪ معنيٰ هڪ ڪائنڊ آف اهڙا ٽول اچي ويا جنهن جي ٿرو توهان سافٽ ويئر ننڍا ننڍا ٺاهي سگهو ڪجهه ڪمائي سگهو ۽ توهان ٻاهر به وڃي سگهو اهو فرق ته آهي اڃا تائين هاڻي جيڪي وري نئون هائر ايجوڪيشن ڪميشن جي ٿرو نيا نيا جيڪي پروفيسرس ٻاهران ڊاڪٽريٽ ڪري آيا آهن انهن اهي سبجيڪٽ ان ڪيا نه ته معنيٰ 2010 کان اهو اسٽارٽ ٿيو نه ته پراڻا سبجيڪٽ اڃا هلن پيا ٿيوريٽيڪل معنيٰ مينس اسان ڪمپيوٽر ۾ به جيڪا آهي اها اپ گريڊ نه پيا رکي سگهون جيڪا فيلڊ دنيا ۾ اڳتي موو ٿي اسٽارٽ ڪيو ٺيڪ آهي هاڻي توهان سمجهو ٿا ته ڪجهه بهتري آهي. معنيٰ بهتري آهي هاڻي فقدان صرف ان ڳالهه جو آهي ته فيڪلٽي معنيٰ هائر ڪن فيڪلٽي اها هجي جيڪي زياده معنيٰ جيئن توهان چئو ته ايپليڪيشن اورينٽيڊ هجي ۽ پلس توهان جي جيڪي ايڊمنسٽريشن هجي اها انٽيگريٽ ڪري انڊسٽري سان يورپ ۾ توهان وڃو معنيٰ انڊسٽري کي ڪو پرابلم هوندو آهي اهو پروفيسر ڏيندو آهي سائين هي منهنجو پرابلم آهي اهو حل ته ڪيو. اسان ڏي ڪڏهن ڪو نه آيو ڇو جو اسان ڏي اهو ريسرچ جو ڪو ڪلچر ئي ناهي معنيٰ ڪا اهڙي آهي شيء نه جيئن اهو اڃا وڌندو اڃا پوء توهان کي ڪمپيوٽر سائنس دنيا هن پاڪستان ۾ وڌيڪ نڪرندا. اڇا سر ڊاڪٽر صاحب آپ سي يي پوڇنا چاهون گا ڪي يي ايڪ ڪانسيپٽ هي ڪي هم ني ديکها بهي هي ڪي جو بڙي بزنس مين هين پاڪستان ۾ انفارچونيٽلي يي پرسيپشن بن گيا هي آئي مي بي رونگ ابائوٽ it ڪي جو جن ڪي پاس بڙا اپنا پاس پيسا آ رها هي انهين ڪهين اپني بليڪ مني وائيٽ ڪرني هوتي هي تو وو ايڪ ايجوڪيشن انسٽيٽيوٽ کول ليتي هين يونيورسٽي کول ليتي هين جو شو ڪرتي هين ڪي لاس مين جا رهي هي اور اس ڪي بعد جو هي وو وو چلا رهي هوتي هين تو يي جو پرائيويٽ سيڪٽر مين يي بهي ايڪ همين رجحان نظر آتا هي ڪي ايڪ آپ بنگلا لين بنگلي ڪي اندر ايڪ يونيورسٽي کولين آپ کو لگتا هي ڪي يي بهي ڪهين پي لوگون ڪي اندر دماغ پي يي ڪهين ايگزسٽ ڪرتا هي يي چيزين يا صرف يي پرسيپشن ايسي هي حقيقت سي اس ڪا تعلق نهين هي. ديکين آپ ميري خيال سي صحيح بهي ڪهه رهي هونگي مجهي اس ڪا اتنا آئيڊيا نهين هي ڪي بليڪ مني ڪو وائيٽ ڪر رهي هين يونيورسٽي کول ڪي ليڪن يي ضرور هي ڪي بنگلون ڪي اندر اداري کلي هوي هين اور ان ادارون مين ڪوئي ڪوالٽي ايجوڪيشن نهين هي ڪوئي انفراسٽرڪچر نهين هي فيڪلٽي نهين هي ٽيڪنالاجي نهين هي ان ڪي پاس تاڪه وو بچون ڪو the سڪين وهان تو ميري خيال سي ڪوئي ڪاغذ هي بڪ رها هو تو الڳ بات هي ليڪن پرائيويٽ سيڪٽر ڪو سپورٽ ڪرني ڪي ليي حڪومت ڪو مين تو سمجهتا هون ڪي پرائيويٽ سيڪٽر يونيورسٽيز هونا ملڪ ڪي بدقسمتي هي. يو ڪي ڪي اندر آپ ديکين ڪي جتني بهي يونيورسٽيز هين وو اسٽيٽ اونڊ يونيورسٽيز هين اور ان ڪو حڪومت پيسا ديتي هي لون ديتي هي اور اسي ڪي بيس پي ان ڪي رينڪنگ بهي هوتي هي اب هم پرائيويٽ سيڪٽر والي اس وجه سي آتي هين ڪيونڪه همين پبلڪ سيڪٽر ڪي نيڊس ڪو ڪوپ اپ ڪرنا هوتا هي ان ڪي سپورٽ ڪرني هوتي هي هائر ايجوڪيشن ڪي اندر. تو صرف بزنس ڪرنا پيڇي مائنڊ مين نهين هوتا ڪي ايڪ اڇا بزنس اگر آپ يي بهي تو هي نا سر آپ ايڪ بڙا بزنس سوچتي هين ڪي ڪيا ڪرين تو آپ سوچتي هين ڪي دو ٽيچر لين ان ڪا نام ٿوڙا بڙا هو آپ ايڪ اس سي ايڪ يونيورسٽي بنا لين اس سي آپ ايڪ بڙا بزنس ديکين اگر مجهي پيسا ڪمانا هوتا تو مين ڪڀي بهي يونيورسٽي نهين کولتا اپني جگهه ڪو ڪرائي پي ديتا اور باهر چلا جاتا ڪيونڪه مين آپ ڪو بتائون يونيورسٽي چلاني ڪي ليي ايڪ صاحب ٿي آغا خان ڪي وو هيڊ بهي رهه چڪي هين اور ان سي هم ني ايڪ دفعه ذڪر ڪيا ڪي همين ايڪ يونيورسٽي کولني هي تو انهون ني هم سي ڇوٽتي ساتھ سوال ڪيا ڪتني ارب روپي هين آپ ڪي پاس ڪتني مربعي هين آپ ڪي پاس اور آج مجهي ان ڪي بات بهت اڇي لگي اور بڙي سچ لگي ڪي يونيورسٽي چلاني ڪي ليي آپ ڪو 10 15 20 ڪروڙ سي تو ڪام نهين چلي گا اس ڪي ليي تو آپ ڪو اربون روپي چاهيي جهان سپر مارڪيٽ هو پلي گرائونڊ هو بهت ساري چيزين ديکي هم يونيورسٽي هي وو تو university means 100 acre of land 100 acre of land جهان هر چيز موجود هو نا يونيورسٽي ديکين يونيورسٽي بهي ايڪ حڪومت هي اگر مين وائس چانسلر هون يا اگر مين وائس چانسلر هون تو مين وزير اعظم هون جو ڊين هي وو وزير اعليٰ هي ان ڪي جو فيڪلٽي مين بچي پڙهتي هين وو عوام هي بچون ڪي مسائل هر جگه هين. جي اگر مين آپ سي اجازت چاهون تو يي جو آپ ني بڙي اڇي مثال the ڪي ملڪ هي پورا ايڪ اور حڪومت هي پوري تو آپ ڪو لگتا هي ڪي يي جو حڪومت جس طرح هماري پاڪستان مين ابهي حڪومت چل رهي هي اسي طرح هماري پاس يونيورسٽيز ڪي حڪومتين بهي چل رهي هين اسي طرح ان افيڪٽو هين يا وو هماري حڪومت سي ذرا بهتر هين اگر اجازت دين تو مين ايڪ مختصر بريڪ لي لون پهر اس ڪي بعد جواب لي چاهتا هون ناظرين نقطو مختصر بريڪ وٺون ٿا پوء ڊاڪٽر صاحب کان جواب وٺون ٿا ته ڇا جيئن اسان جي نيشنل ليول تي يا صوبائي ليول تي اسان جي حڪومتون هلن ٿيون ته يونيورسٽي جي به حڪومتن جو ساڳيو ئي حال آهي يا ڪو بهتري آهي؟ هن مختصر بريڪ کان پوء توهان اسان سان گڏ رهجو. Welcome back ناظرين، اچو ته گفتگو جي سلسلي کي اڳتي ٿا وڌايون. اسان بريڪ تي وڃڻ کان پهريون vice chancellor doctor Muhammad Ahmed Amin صاحب کان سوال پڇيو ته جيئن حڪومتن جو حال آهي، ڇا يونيورسٽي جي به حڪومتن جو ساڳيو ئي حال آهي يا هو سمجهن ٿا ته يونيورسٽي جي جيڪا حڪومت آهن هتي ڪجهه چيڪ اينڊ بيلنس آهي، سسٽم ٿورو بهتر آهي، هتي اسٽوڊنٽ به اڪائونٽيبلٽي ڪن ٿا، جيڪڏهن پئسا ڏين ٿا ته هو چاهين ٿا ته اسان جي پڙهائي به ٿئي. پرائيويٽ يونيورسٽي ۾ ڇو ته اسٽوڊنٽس به اويئر اچن ٿا، بلڪل ائين ناهي ته هو اسٽوڊنٽس جيڪي آهن انهن کي خبر نه هجي. سر ڪيا سمجهتي هين وهي حڪومتون والا حال هي يونيورسٽيز ڪي حڪومت ڪا يا آپ سمجهتي هين ڪي بهتري هي؟ ديکين ڪجھ ادارون مين تو شايد هوگا نام ليي بغير ليڪن انڊس يونيورسٽي مين ماشاء الله سي اس طرح ڪي ڪوئي ڪمپلين نهين هي اور مين آپ ڪو يي بهي ڪمپلين بچي ڪيسي ڪرين گي بچي ڊرتي هونگي آپ فيل ڪر دين گي؟ نهين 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 هم تو اس طرح ڪا نهين هماري اوپن ڊور پاليسي هي اور هم تو مين آپ ڪو يي بتائون ڪي اگر آپ مجھ سي سوال پوڇتي يا پوڇين آگي چل ڪي ڪي انڊس يونيورسٽي مين ڪيا ايسي خاص چيز هي جو دوسري يونيورسٽيز ڪي اندر پرائيويٽ سيڪٽر ڪي نهين تو مين آپ ڪو يي جواب دون گا ڪي انڊس يونيورسٽي ڪي جو ليڊرشپ هي وو افسر نهين هي چاڪر هي. هم جو هين وو چاڪري ڪرتي هين همين افسري ڪرني نهين آتي وائس چانسلر تو مين بنا هي نهين هون ابهي وائس چانسلر اگر بنتا تو ميري ميري دو تين سيڪريٽريان هوتي ان بچون سي ملتي هم تو بچون سي مل رهي هين ان ڪي روز ڪي مسائل روز مره ڪي مسائل حل ڪر رهي هين ليڪن هماري بهي ڪجھ اپني اپني مجبوريان هين فائنانشل ڪنسٽرينٽس هين جس ڪي وجه سي هم نهين ڪر پاتي اگر آج حڪومت ڪوئي ايسا بل پاس ڪروا the صوبائي اسيمبلي ڪي اندر ڪي هم پرائيويٽ سيڪٽر ڪو بهي فنڊنگ دين گي مين جتني بهي پرائيويٽ سيڪٽر يونيورسٽيز هين ان سي اڇي گيم کيل جائون مين يو ڪي مين پڙها هون 3 سال رها هون وهان مين ني ديکها ان ڪا لرننگ ريسورس سينٽر ريسرچ ڪلچر ڪيسا هي اب مسئله يهان پي ايڪ تو زمين نهين هي آج آپ مجهي بتائين ڪسي ني شهر مين اگر پرائيويٽ سيڪٽر يونيورسٽي انسٽيٽيوٽ کولنا هي اگر 3000 4000 گز ڪي پلاٽ پر بهي وو کولتا هي 4000 گز ڪا جو پلاٽ هي وهي 40 50 ڪروڙ ڪا وو ڪيسي يونيورسٽي مين انويسٽمينٽ ڪري گا ديکين تعليم اسڪول اگر آپ مجھ سي ڪهين تو هان وو مني ميڪنگ بزنس ضرور هي ليڪن يونيورسٽي مين آپ پيسا آپ ڪو لگانا هي هوگا آپ ڪما نهين سڪتي يه وو گلي هي جهان سي پيسا ڪمانا نهين هي آپ ني لگانا هي هي يه آپ مين آپ ڪو چارٽر ديتا هون يونيورسٽي ڪا اور سب جتني بڙي يونيورسٽيز هين سب پيسي لگا رهي هين سر ڪما نهين رهي. ڪما نهين رهي ايمانداري ڪي بات هي ڪما وو رهي هين جو بنگلو مين چل رهي هين اور بنگلو مين نا وو ٽيچر رکتي هين اس ڪا خرچا نهين ديکين مين آپ سي ڪوالٽي لاک روپي سيمسٽر ڪي مين ني. مين آپ اسٽوڊنٽ ڪي لاک روپي سيلري ڪي تو اسٽوڊنٽ ڪي في ڪي تو بات ڪر رهي هين ڪم سي ڪم آپ يي مجهي بتائيي ڪي پرائيويٽ يونيورسٽيز ٽيچر ڪو تنخواه ڪتني ديتي هين. اگر ديکين اگر پي ٽي هماري آپ ايڪ ايوریج لگا لين سر آپ سب يونيورسٽيز ڪي بات ڪر رهي هين يا انڊس ڪي بات ڪر رهي هين. ايوریج بات ڪر رها هون انڊس بهي لي لين چلين. اب وو ڊپينڊ ڪرتا هي ڪي وو ليڪچرر هي اسسٽنٽ پروفيسر هي اسوسيئيٽ پروفيسر هي یهي تو بات هي نا سر اب ڊپينڊ ڪرني پي هم وو اتنا نيچي ليول لي آتي هين نهين يي ايچ اي سي ڪا بنايا هوا رول هي نا ايچ اي سي ڪا بنايا هوا رول هي ڪي ليڪچرر ڪو اگر اس پي ايڪ بات ڪهون سر اڪارڊنگ اگر سيلري ڪي بات هي تو وو هر ڪوئي فالو ڪر رها هي جيسي مين ني آپ ڪو ڪها ڪي هائر ايجوڪيشن ڪميشن جو ريگوليٽري باڊيز هي اس ڪي ٿرو اب سيلريز نارمل هي. چھوٹی جو انسٹیٹیوٹ ہے اس کی میں بات نہیں کر رہا جو گلی گلی میں بنے وہ تو بیچاروں کو کم دیتے ہیں نہیں تو آپ پروفیسر کی سمجھیں پروفیسر جو ہے 3 سے 4 لاکھ تنخواہ ہے مطلب اکارڈنگ ٹو انٹرنیشنل آپ شنگن اسٹیٹ میں جائیں کتنے لوگ دیتے ہیں؟ سارے دیتے ہیں جو صحیح اچھے انسٹیٹیوٹ جو اچھی ادارے ہیں جن کا جو اس میں نہیں بنا ہوا چھوٹے انسٹیٹیوٹ ہیں گلی گلی بنے ہوئے ہیں وہ سمجھو تو پھر وہ کیا کرتے ہیں وہ وزٹنگ چلاتے ہیں پر فل ٹائم رکھتے بھی نہیں ہیں لیکن ان کی پھر ایکریڈیشنز نہیں ہوتی بڑے مسئلے ہوتے ہیں۔ ہماری پاکستان انجینئرنگ کاؤنسل سے 2008، 9، 10 کا بیچ ایکریڈیٹڈ ہے، B F computer science N C اے سی سے ایکریڈیٹڈ ہے، این بی اے سی کی بھی منڈے کو میٹنگ ہے اس کا بھی ایکریڈیشن ڈیسیجن آ رہا ہے، بی ایڈ ایم ایڈ جو گورنمنٹ سرکاری اسکولوں میں جو ٹیچریں کام کرتی ہیں وہ بھی پروگرام ہم نے ایکریڈیٹ کروا لیا ہے، آپ یقین کریں، اور وہ ہم اس کی کیا فیس چارج کر رہے ہیں اس میں تو ہم اپنی جیب سے ری انویسٹ کر رہے ہیں، اس کی فیس میرے خیال سے 35,000 روپے سال کی ہوگی، 35,000 کا تو لوگ کھانا کھا جاتے ہیں رات کو ایک، آپ اس میں ایجوکیشن کی ڈگری کروا رہے ہیں۔ جب تلک آپ ایچ ای سی کو مضبوط نہیں کریں گے، آپ ریگولیٹری باڈیز کو مضبوط نہیں کریں گے، جب تک یہ دکانیں بند نہیں ہوں گی، لوگوں نے فرینچائزیں دی ہوئی ہیں، ایفیلیشن دی ہوئی ہیں، آپ وہاں جا کر دیکھیں فلیٹوں میں کھلی ہوئی ہیں، 2 کمروں کے فلیٹ میں کیا یونیورسٹی چلے گی، ان کے پاس نہ ٹیچر ہیں، وہ نارمل بی کام والے بچوں سے پڑھاتے ہیں، وہ یہ سب بہت برا حال ہے۔ ابھی میں تو اگر آپ سے بات کروں تو پھر ایک سرجن کو بھی آپ بلائیں جو میرا سینہ کاٹے اور آپ کے اس ٹیبل پہ رکھے، کیونکہ کرنے کو تو بہت کچھ ہے بات، لیکن بات یہ سننے والا کون ہے۔ ہم اگر بولیں گے تو مار کھائیں گے اور اندر تو کچھ مطلب اندر سے تو کس ہی رہے ہیں نا کہ کیا کریں۔ تو چلیں واپس آتے ہیں، یہ پرائیویٹ اور پبلک سیکٹر پہ بھی ہم نے تھوڑا سا دیکھ لیا۔ سومرو صاحب، مان توهان کان پڇڻ ٿو چاهيان ته ريسرچ جي هاڻي توهان ظاهري ڳالهه آهي يورپ وڃو ٿا، توهان جو هڪڙو سڄو هي سيز اتي جيڪو ڪلچر آهي اهو به ڏسو ٿا، توهان ڇا ٿا سمجهو ته اسان وٽ به ريسرچ جو ڪو ايترو رجحان آهي؟ اسان ريسرچ کي انڪلوڊنگ فيڪلٽي، مان معذرت کان اهو پڇڻ چاهيندم، ڊاڪٽر صاحب شايد مان کان اتفاق نه ڪندا، پر ٽيچرز به اپ گريڊ نٿا ڪرن پاڻ کي. مان ايترا سٺا ماڻهو ڏٺا آهن جيڪا پنهنجي اي ميلز چيڪ ناهن ڪندا. ته توهان اهو سمجهو ٿا ته سر ڪو اسان وٽ اهو رجحان آهي ته ڪو پنهنجي پاڻ کي اپ گريڊ رکون، پنهنجي نئين جيڪا ڊائنامڪس اچن ٿيون هن کي اپڊيٽيڊ رکون؟ اصل سر اهو هاڻي ڪلچر جيڪو آهي نه ڪريئيٽ ڪرڻو پوندو آهي سربراهه کان وٺي هيٺ تائين، ٺيڪ آهي. ڪجهه پروفيسر واقعي توهان چا سينئر پروفيسر اي ميل ان جو اسسٽنٽ چيڪ ڪندو آهي، اهو پرنٽ ڪري ڏيندو آهي روز انهن کي، جيتري اي ميل آئي ان تي وري فارورڊنگ ڪندا آهن، ٺيڪ آ. هو پرنٽ به سر هو صرف ٻڌائي ڇڏيندا آهن ته هي امپارٽنٽ ڳالهه آ، هو پروفيسرز اي ميل به چيڪ ناهن ڪندا. معنيٰ انسيڪيور، معنيٰ اي ميل هڪڙي پرسنل هوندي آ هڪڙي آفيشل هوندي آ. اهو آفيشل به سمجهو ڪائنڊ آف پرسنل آ، توهان جي نالي تي ٿي آ، توهان جي ڊومين تي ٿي آ. ڪجهه ته اهڙي به يونيورسٽيون آهن جيڪي پنهنجي ڊومين جون اي ميلز به ناهن، جي ميل يوز ڪندا آهن، چوندا آهن this is a kind of personal and professional email of the university اڃا تائين. پر ريسرچ جو ڪلچر اصل تائين ٿيندو آ، معنيٰ بڪس جي حساب سان ۽ توهان جيڪي ٽيچر رکو ٿا انهن تي توهان ڏسو ميڪ شوئر ڪيو توهان يونيورسٽي ۾ ٽيچر رکو ٿا نه ڪاليج يا يونيورسٽي ۾ جي ٽي شيون چئو ان کي teaching research extra curricular activities. هاڻي ايڪسٽرا ڪريڪولر ايڪٽيوٽيز ڀلي توهان گيمز به هجن پر ان ۾ به ريسرچ جو عنصر ڪندو ته توهان اڳتي هلي سگهو ٿا. هاڻي منهنجو ننڍڙو ٻار معنيٰ اتي يورپ ۾ جڏهن نئون نئون آيو ان کي هي شيون ڏيکاريائون چار پنج، هو وڃي جيڪو ان جو انٽريسٽ هو ان حساب سان ڪم هلي ويو. انهن جو ايپٽيٽيوڊ ڪهڙو ڏٺو مان چيم يار هي پرائمري ايجوڪيشن ۾ معنيٰ ايپٽيٽيوڊ ٿا ڪرن ڪنڊر گارڊن ۾ ئي هي اسان جي هنن جو آء ڪيو ليول سان هلن ٿا. اسان ڇا ڪندا آهيون بابا هي 10 پيج اٿو 10 پيج پڙهي اچو. پر هاڻي مان اهو چوان ٿو جيڪي ڪجهه يونيورسٽيز ۾ ڇوڪرا آيا آهن پي ايڇ ڊي آيا آهن جيڪو ريسرچ ڪم باقاعدي ڪرائن ٿا، معنيٰ ائين هڪڙو داٻو ڏئي جيئن سنڌيء ۾ اسان چوندا آهيون ڪم ڪرائن ٿا، ڪرائن نٿا. هاڻي هتي مسئلو اسٽوڊنٽ سان اهو آهي ڪوئي پي ايڇ ڊي ڪري ٿو، چوندا نه پي ايڇ ڊي هتي پاڪستان ۾ ڏاڍي مشڪل آهي فارين مان تان ڪري سگهو ٿا، ان جو ريزن اهو آهي پي ايڇ ڊي ڪري ٿو، ٽي ٻار به اٿس، صبح کان رات تائين به گهمندو، ٻي نوڪري به ڪندو، فائنانشل ڪرائسس ۾ آهي ويچارو ڇا ڪندو، انهن لاء هي مسئلا آهن. باقي جو فريش جيڪي ڇوڪرا آهن اڄڪلهه تان انڊر گريڊ جا ڇوڪرا ڏسو ريسرچ ۾ باقاعده انوويشنس ڪن ٿا. هاڻي اهو ٽيچر تي ڊپينڊ ٿو ڪري توهان ٽيچر رکيو ڪهڙو آهي. اچھا سر مان ٻنهن کان سوال پڇڻ چاهيندم هن ڪري مان اهو اردو ۾ سوال پڇان آپ دونون سي سوال هي سر جينٽلمين ڪي ريسرچ ڪي بات هو رهي هي آپ ني بهي ريسرچ ڪي بات ڪي ڊاڪٽر صاحب سومرو صاحب ني بهي ريسرچ ڪي بات ڪي میں جاننا یہ چاہ رہا ہوں کہ ریسرچ کے لیے ریسرچ جرنل کی بڑی امپورٹنس ہے۔ جب ہم یونیورسٹیز کے بڑے اپنی ہم بات کر رہے ہوتے ہیں کہ ہم نے یہ کیا، ہماری یونیورسٹی یہ کر رہی ہے، ہم اچھا وہ کر رہے ہیں، میں اگر انڈس سے پوچھوں تو آپ کو کیا لگتا ہے کہ کہیں ریسرچ جرنل کا جو ہے وہ کانسیپٹ ایگزسٹ کرتا ہے، اور اگر ہے تو ہم اس کو کتنا جو ہے اس کے لیے کام کرنا چاہیں گے؟ دیکھیں یہ آپ نے ایک ایسی بات کر دی ہے کہ میری دکھتی رگ پر آپ نے جو ہے وہ ہاتھ رکھ دیا ہے یا آپ جلے پہ آپ نے نمک چھڑک دیا ہے۔ ایمانداری کی بات تو یہ ہے کہ میں آپ کو بتاؤں ریسرچ ضرور امپورٹنٹ ہے ایک یونیورسٹی کے لیے اور سب کے لیے، کیونکہ یونیورسٹی کا مطلب ہی ریسرچ ہوتا ہے۔ اگر ریسرچ نہ ہو تو ایک پیلا اسکول ہو جائے۔ لیکن میں آپ کو یہ بتاؤں یہاں پر ہو کیا رہا ہے کہ فیکلٹی ممبرز جو ہیں وہ ریسرچ کے نام پر یونیورسٹیوں سے پیسے بٹور رہے ہیں۔ جو لوور لیول کی جو فیکلٹی ہے وہ کہتی جی ہمیں 30,000 دے دیں، ہمارا ڈبلیو کیٹیگری میں ہو گیا ایکس۔ آپ سے میرا سوال یہ ہے کہ ایک ٹیچر ہے وہ ریسرچ پبلیکیشن کرتا ہے، ایک ہمارے ٹیچر نے ریسرچ پبلیکیشن کی شیشہ اسموکنگ اور سگریٹ کے اوپر کہ اس کا کیا فرق ہوتا ہے۔ میں نے اس سے پوچھا تم نے یار بڑی زبردست ڈبلیو کیٹیگری جرنل میں کی، ایچ ای سی ریک میں، اب اس میں کیسے کیا؟ اس نے کہا میں نے 70,000 روپے خرچ کیے، جو شیشہ پیتے تھے ان سے ڈیٹا لیا، ان کو شیشہ پلایا اور ان سے سارا نا پورا اپنا ریسرچ آرٹیکل کے لیے سارا کیا۔ اچھا بھائی تمہارا پیپر بھی پبلش ہو گیا، کیا لوگوں نے شیشہ پینا چھوڑ دیا، سگریٹ پینا چھوڑ دیا؟ یہ تو ایک الگ بات ہے نا سر، یہ تو ایک الگ بات ہے۔ یہ تو ایکسکیوز نہیں ہے۔ نہیں دیکھیں جرنل ہمارے یہاں بھی نکلتا ہے، ریسرچ انسینٹیوز ہم بھی دیتے ہیں، لیکن میں آپ کو سچ بات یہ بتا رہا ہوں کہ ریسرچ یہ سب بیکار کی باتیں میری نظر میں، ٹھیک ہے نا۔ میں ہر کسی کا اپنا پوائنٹ آف ویو، آپ مجھ سے ایگری ہو نہ ہو، ویسے تھوڑا سا ایک اچھا امپریشن اس لیے نہیں پڑے گا کہ وائس چانسلر بیٹھ کے یہ کہہ رہے ہوں کہ ریسرچ کی باتیں بیکار کی باتیں ہیں، تو وہ امپریشن اس وجہ سے اچھا نہیں لگ رہا ہے کہ وائس چانسلر ہوں، لیکن مسئلہ یہ ہے کہ اگر آپ مجھ سے کہیں کہ سچ نہ بولو تو میں سچ نہیں آپ کو بولتا ہوں۔ دیکھیں یہاں آپ کسی اور وائس چانسلر کو بھی بلا لیں، میں ریسرچ کی بات کر کے اپنے آپ کی اپنے نمبر تو نہیں بڑھا سکتا نا۔ دیکھیں بات جو سچ ہے وہ سچ ہے۔ ऊंट के मुंह में कितना नमक है ये तो मेरा मेरा फर्ज है ना कि मैं जानूं कितना है। अब रिसर्च मैंने एक रिसर्च पेपर पढ़ा कनाडा के अंदर, मलेशिया के अंदर। अब मुझे बताएं होगा क्या? एक बात मैं आपसे कर रहा हूँ ना, एक लेमैन की तरह, थोड़ी देर के लिए भूल जाएं कि मैं कोई वाइस चांसलर हूँ, कुछ हूँ, एक आम आदमी हूँ। सर ये रिसर्च पेपर ही होते हैं जो फाउंडेशन बनाते हैं, उसके बाद जाके आगे इम्प्लीमेंट आती है। जी रीजन जी ये जो कहना चाह रहे हैं वो कह नहीं पा रहे हैं, जो मैं समझ रहा हूँ कि उर्दू में ही बता रहा हूँ, ठीक है। असल रिसर्च यहाँ पे जो हो रही है काउंटेड पब्लिकेशन, फॉर एग्जाम्पल मैं भी कह सकता हूँ मेरी 60 पब्लिकेशन, इंटरनेशनल पब्लिकेशन, लेकिन रिसर्च मैंने की। रिसर्च का मकसद ये होता है कि सोशल प्रॉब्लम्स को आप सॉल्व कैसे करते हैं, this is research. That is another thing, that is all together another thing. हुन जी इंप्लीमेंटेशन ते बिल्कुल ॻाल्हाए सघूं था, हुन जी इंप्लीमेंटेशन ते, हुन जे इफेक्ट्स ते, हुन ते बिल्कुल ॻाल्हाए सघूं था। रिसर्च कयो, पर मां तव्हां जी हुन खे सॉल्यूशन ॾियो बस। जी सर, सर हमारी पिछले साल एक रिसर्च कॉन्फ्रेंस हुई, HEC recognise थी, बाहर से मुल्क, पाकिस्तान से बाहर से लोग आए, नेशनल लोग आए, मैंने करवाई। I took the initiative of having that research conference. That research conference was on sensing technology. But my question again to Dr. Sumro and you is, and to myself is, वो कॉन्फ्रेंस पिछले साल हो गई 2013 के अंदर, ठीक है। अब क्या होगा, अब क्या हुआ? Why we are, जी जी बिल्कुल, why students के लिए रिसर्च नहीं, मोटिवेशन के अलावा भी देखें ना, पूरी दुनिया में हाँ। जो बड़ी रिसर्च करते हैं, जिसने बल्ब बना लिया था उसने ये थोड़ी उस वक्त बैठ के कहा था कि मैं बल्ब की रिसर्च कर रहा हूं तो पूरी दुनिया में क्या होगा। तो वो काम आई ना, अब वो बात ठीक है ना। अब मैं आपसे ये कह रहा हूँ कि इजाजत दें तो एक मैं मुख्तसर ब्रेक ले लूँ, वापस आते फिर इस पे डिस्कस करते हैं। नाज़रीन हिकिड़ो मुख्तसर ब्रेक वठूं था, पोइ वापसि अची इन सिलसिले खे अॻिते था वधायूं, तव्हां सां गॾु रहिजो। Welcome back नाज़रीन, अचो त गुफ्तगू सिलसिले खे अॻिते था वधायूं। लास्ट पार्ट में असां पंहिंजे प्रोग्राम जे रैप अप जी तरफ़ बि वञूं था, जेका एजुकेशन में बहितरी जे लाइ छा स्टेप थी सघनि था हुन ते ॻाल्हायूं था। स्टूडेंट जी वेलफेयर जे हवाले सां कहिड़ा स्टेप थी सघनि था, स्टूडेंट जी इंस्पायरेशन जे लाइ स्टूडेंट्स खे छा करणु खपे हुन ते बि गुफ्तगू कयूं था। पर उन खां पहिरियों इहो जेको रिसर्च वारो पहलू हुयो, जंहिं ते मुंहिंजो ऐं मुंहिंजे मुअज़्ज़िज़ महिमान जो थोरो इख़्तिलाफ़ नज़र आयो। सुमरो साहिबु मां सां गॾु किथे एग्री पिया कनि, डॉक्टर साहिबु शायदि असां सां सहमत न पिया कनि, हुन ते बि लास्ट हिकिड़ो कॉमेंट वठूं था। त रिसर्च जे हवाले सां सुमरो साहिबु मां तव्हां खां पुछणु चाहींदुमि त तव्हां सम्झो था त वाकई इम्प्लीमेंटेशन हिकिड़ो बिल्कुलु तव्हां जेको गुफ्तगू कयो पिया ब्रेक ते वञण खां पहिरियों हिकिड़ो आहे सवाल, पर जेको सॼी मुहज़िब दुनिया में रिसर्च खे बेस बणाए ई अॻिते थींदा आहिनि, अॻिते वेंदा आहिनि, त हुन जी इंपॉर्टेंस खे किथे कंप्रोमाइज़ करे सघूं था? न, बिल्कुलु इन ते त साईं कंप्रोमाइज़ आहे ई न। हमेशह जेके नवां मुल्क नई ऑर्गेनाइजेशन रिसर्च कंदा आहिनि, पहिरियों क्वांटिटी ते वेंदा आहिनि, क्वांटिटी जीअं जेतिरी वधंदी वेंदी पोइ ऑटोमेटिक तव्हांजी क्वालिटी थींदी। पाकिस्तान अॼुकल्ह क्वांटिटी ते वञे थो, ठीकु आहे न। इन हिसाब सां कुझु इंडियन जर्नल्स आहिनि जेके तव्हां सिर्फ़ 200-300 डॉलर जो उते पेपर छपंदा, उन ते मुंहिंजो इतिराज़ आहे। मुंहिंजो इतिराज़ उन ते आहे जेको तव्हां ब्लाइंड रिव्यू हुजे, ठीकु आहे, स्प्रिंगर हुजे, IEEE हुजे, अहिड़नि ॾे मोकिलियो, कम अज़ कम जेके माण्हू पढ़नि त सही। बाक़ी जेके सिर्फ़ 300 डॉलर जो पेपर पब्लिश करायो उहो त गली गली में इंडिया में पिया आहिनि, उते हर को कराए थो, उन ते मुंहिंजो इख़्तिलाफ़ आहे। माना तव्हां हेॾो सुठो कमु कयो था, आइदर सर्वे था कयूं, आइदर इम्प्लीमेंटेशन था कयूं, कम अज़ कम अहिड़े जर्नल में त मोकिलियो जेके असां त रिकग्नाइज़ कयूं, माना पाकिस्तान त रिकग्नाइज़ करे अहिड़ा जर्नल। पोइ थोरो हुन में कंहिंखे एसोसिएट प्रोफेसर थियणो आहे, कंहिंखे फुल प्रोफेसर थियणो आहे, हे उन में पोइ इहे कनि था। पोइ वरी हाणे कुझु यूनिवर्सिटियुनि खे रखंदियूं आहिनि, पर सुठी प्राइवेट यूनिवर्सिटी ऐं पब्लिक सेक्टर यूनिवर्सिटी HEC जी ही गाइडलाइन ते ये सब कम करना। सही। अच्छा डॉक्टर साहब, अब थोड़ा सा स्टूडेंट के हवाले से भी बात कर लेते हैं। हमने फैकल्टी भी देखी, हमने वो बात की, आपको स्टूडेंट का एक, अब जो स्टूडेंट्स आ रहे हैं उनका कुछ इनपुट नज़र आ रहा है पढ़ाई में, जब जिस दौर में आप पढ़ते थे या जिस दौर में हमने पढ़ा, अब जो स्टूडेंट्स आ रहे हैं उनकी अपनी सीरियसनेस कितनी नज़र आ रही है? वो क्लासेस नहीं होती तो क्वेश्चंस कर रहे होते हैं, जब पैसे दे रहे होते हैं तो आपको लगता है कि वो अपने उस रिटर्न की तरफ भी जा रहे होते हैं। जब आपकी मार्केट में प्रोडक्ट जाती है, अब ख़ास तौर पर इंडस के हवाले से भी पूछूंगा, तो वहाँ पे भी एक जब क्वेश्चन मार्क आएगा तो वो स्टूडेंट्स आके आपसे दोबारा बात करते हैं, पूछते हैं कि सर हमने तो डिग्री ले ली आपके पास से, मार्केट में हमें कोई पूछ नहीं रहा, या मार्केट में हमें अच्छी वैल्यू मिल गई है। इस तरह का कोई आपका टू वे कम्युनिकेशन का सिस्टम? देखिए, हमने एक एग्जीक्यूटिव डेवलपमेंट सेंटर कायम किया है जो स्टूडेंट की इंटर्नशिप्स, जॉब प्लेसमेंट्स पर फोकस करता है। हमारा अल्लाह का शुक्र है, इंडस यूनिवर्सिटी के हवाले से अगर आप बात करें तो बहुत सारे स्टूडेंट्स हमारे जो हैं मिडल ईस्ट, गल्फ़ के अंदर अच्छी अच्छी नेटवर्क इंजीनियर्स और काफ़ी अच्छी जॉब्स पे टेक्नोलॉजी के स्टूडेंट्स हैं, साइंसेस के स्टूडेंट्स हैं जो काम कर रहे हैं। ऐसी कोई मार्केट की मतलब अनएक्सेप्टेंस तो नहीं नज़र में आई सामने, लेकिन हमने एक और भी काम किया है। एक प्रोग्राम स्टार्ट किया टीच फॉर इंडस, जिसमें हम अपने स्टूडेंट्स को इंटर्नशिप्स देते हैं, टीचर्स असिस्टेंट्स बनाते हैं, ताकि उनको एक मोटिवेशन मिले और दूसरे स्टूडेंट्स के लिए भी एक एग्जाम्पल क्रिएट हो। मैं ये आपसे जो बैक एंड पे जो होता है कि कम पैसों में आपको टीचर मिल जाता है। नहीं, वो उसको असिस्टेंट होते हैं ना, तो जो उनका एक्सपीरियंस होता है कम पैसों पर भी रखते हैं उनको और फिर उनको एक्सपीरियंस के साथ से सैलरी पैकेज होती है। लेकिन जहाँ तक आपने बात की स्टूडेंट की सीरियसनेस की, वो उसके अंदर ये है कि मैं ये समझता हूँ हमारा मैट्रिक का और इंटरमीडिएट के जो बच्चे आ रहे हैं बैचलर्स प्रोग्राम अंडर ग्रेजुएट के, मैट्रिक और इंटर सिस्टम जो है वो इतना अच्छा नहीं है पाकिस्तान में। अगर आप ओ लेवल्स की बात करें तो वहाँ पर वो बच्चा रिफ़ाइन होकर आ रहा है और वो अच्छे करिकुलम पढ़कर आ रहा है, उसकी ज़्यादा सोच सूझबूझ अच्छी है, वो सीरियसनेस पढ़ाई की तरफ है, लेकिन वो बहुत कम परसेंटेज है और ज़्यादातर स्टूडेंट्स जो हैं वो बाहर चले जाते हैं पढ़ने के लिए, हायर स्टडीज़ के लिए। लेकिन हमें अपने मैट्रिक को और इंटरमीडिएट के सिस्टम को बेहतर करना होगा ताकि बच्चा जो है इंटेक जो करते हैं वो कोई टेस्ट बेस है या प्राइवेट इंस्टीट्यूट्स में जितने बच्चे आएंगे उतना ज़्यादा बिजनेस होगा? देखिए, टेस्ट बेस है और हम लेते हैं, हर बच्चा पास हो जाता है टेस्ट में। जी, टेस्ट इंटरव्यूज़ भी होते हैं, लेकिन इनटेक हमारी उतनी है नहीं जितनी आप समझ रहे हैं। और इनटेक तो हर यूनिवर्सिटी को ही मसला है और इनटेक हमारी इतनी नहीं है। ऐसा मकसद आप ये चाह रहे हैं कि स्टूडेंट ज़्यादा अप्लाई करें या आप समझते हैं कि स्टूडेंट ज़्यादा अप्लाई करते ही नहीं है ना, हमें तो टेस्ट हर हफ्ते लेना ही होता है और चूँकि कंपटीशन बहुत बढ़ गया है, कुछ फीस का होता है, फीस कुछ लोग कम ले रहे होते हैं, कुछ ज़्यादा ले रहे होते हैं। तो अगर ये आप कहें कि जितने स्टूडेंट आएंगे उतने ही ले लेंगे, अगर स्टूडेंट आएंगे तो फिर हम लेंगे ना, अगर 1000 बच्चे अप्लाई करेंगे तो मैं 300 ले लूँगा। ठीक, अच्छा बस क्विकली मैं, क्योंकि फिर मैं सुमरो साहब की तरफ भी जाऊँगा, ये जो हम ट्रांसपेरेंसी की बात करते हैं तो ये मैं आपके विज़िट जो कर रहा था वेबसाइट, तो उसमें हम कहीं पे ऐसा नहीं रख सकते कि जितना बजट्स आ रहे हैं, जितनी रिसर्च आ रही है, ये सारी चीज़ें एक आपकी जो बैलेंस शीट है वो पूरी हम वेबसाइट पे दे दिया करें। देखिए, ये यूनिवर्सिटी की बोर्ड ऑफ गवर्नर्स की पॉलिसी नहीं है कि हम ऐसा करें। कुछ यूनिवर्सिटीज़ करती भी हैं, एनुअल रिपोर्ट्स की शक्ल में शाया करती हैं, लेकिन फाइनेंशियल जो है वो गवर्नमेंट ऑफ सिंध की एक Charter Inspection and Evaluation Committee है, वो उस पे तो ऐसे खुद भी बहुत क्वेश्चन मार्क है। मैं तो उस पर अगर हम एक सेपरेट प्रोग्राम करना चाहें उसमें बड़ा टग ऑफ वॉर भी चल रही होती है, लेकिन मतलब खुद बोर्ड ऑफ गवर्नर्स का बिल्कुल मैं आपकी बात से वो इख्तलाफ नहीं करूँगा, लेकिन ये खुद से इनिशिएटिव लिया जा सकता है अपने आप को टू शो कि हम कितना क्लीन हैं, क्या है। Do you think कि पूरी दुनिया जब वेबसाइट पे जा रही है, हर चीज़ वेबसाइट के थ्रू हमें मिल रही है, there is anything wrong in it? मेरे ख्याल से ये यूनिवर्सिटी की एक ऐसा हिस्सा है जो सीक्रेसी में रखा जाए तो बेहतर है, क्योंकि आपको मालूम है कराची के हालात भी कैसे हैं, तो वो बेहतर नहीं है। लेकिन ओवरऑल अगर आप मुझसे कंक्लूडिंग रिमार्क्स लें तो मैं ये समझूंगा, मैं आपको ये कहना चाहूँगा, आप मेरी बात से इत्तफाक करें कि ना करें कि universities are not in private sector universities are not in a good financial condition. अच्छा, ओके सर, जेको IT जे हवाले सां असां काफ़ी गुफ्तगू कई, मां चाहींदुमि त हाणे जेका फ्यूचर जा असां स्टूडेंट्स अचनि था, सेकेंड ईयर कनि था, प्री इंजीनियरिंग कनि था, हुन जे लाइ तव्हां छा था सम्झो त हाणे केतिरो स्कोप आहे, कहिड़ी फील्ड्स आहिनि जंहिंमें हुननि खे अचणु घुरिजे? सॉफ्टवेयर आहिनि, सॉफ्टवेयर एप्लीकेशन में अचणु घुरिजे, हार्डवेयर में अचणु घुरिजे? जीअं तव्हां सवेर ॻाल्हायो पिया त जावा दुनिया जेका जावा ते वञे थी, त पाकिस्तान में उन्हनि खे फोकस जावा ते करणु खपे या ॿिया कुझु तव्हां सम्झो था? असल सर एप्लीकेशन ओरिएंटेड इन ॻाल्हि में अगर सॉफ्टवेयर में आहिनि त सॉफ्टवेयर साइड ते अचनि, मार्केट में जेको हले थो। जी, मार्केट में जेका स्पेस आहे, जावा थी हले, तव्हांजी PHP हले थी, जेके तव्हां अॼुकल्ह एंड्रॉइड प्रोग्रामिंग हले थी, तव्हां उन ते अचो। जेके कंप्यूटर साइंटिस्ट आहिनि, जेके इंजीनियर्स आहिनि, उहो बैक एंड ते प्रोफाइलिंग ते अचनि। प्रोफाइल ते, उन प्रोफाइलिंग जो मक़सदु इहो आहे त तव्हां जेके जेके प्रोग्राम बिलियंस ऑफ लाइन्स जा प्रोग्राम हलायो था, उन में टाइम कंज़म्पशन ॾाढी थींदी आहे। असां वटि सुपर कंप्यूटर त आहे ही न, ठीकु आहे, कीअं कयूं? हे उन में माना कमु कनि, जेतिरो थी सघे उन में टूल ठाहिनि, पोइ फ़ाइदो आहे दुनिया में। जाॾे वेंदा माना मार्केट, कंप्यूटर साइंटिस्ट हुजे, प्रोग्रामर हुजे, इंजीनियर, इवन इंजीनियर हुजे, जंहिंखे इहा प्रोग्रामिंग अचे, उन लाइ अञा ताईं ओपन आहे, तव्हां जाॾे वेंदो तव्हांखे नौकिरी मिंट मिली। थोरो शायदि मां टॉपिक खां हटी वेंदुमि, पर मां छो त तव्हां एक्सपर्ट आहियो, हीअ असांजी जेका हाणे ॿाहिराणी में असां ॾिसूं था सोशल जेका नेटवर्किंग जी साइट्स आहिनि, हुन ते असां तमामु घणा एक्टिव अचूं था। हाणे हर माण्हू असांखे नज़र अचे थो ॿाहिराणी में, सफ़ा किथे बि वेठो हुजे, फेसबुक ते, ट्विटर ते। हिन जा इम्प्लीकेशन तव्हां कीअं था ॾिसो? Is that a good thing और तव्हां सम्झो था त वेस्टेज ऑफ टाइम आहे जेका ॿई असां? मुंहिंजे हिसाब सां माना बहितरीनु शइ आहे इहा। इन सां कम अज़ कम तव्हांखे नॉलेज त मिले थी। فيس بڪ جي ٿرو هجي، ٽوئٽر جي ٿرو هجي، توهان کي ناليج ملي ٿي، مطلب کوڙ ساري ان ۾ توهان کي انفارميشن پاسنگ. اسان ڪاٿان ايڊميشن توهان کي ڪرڻي آهي دنيا ۾ ڪاٿي، دنيا ۾ ڪاٿي اسڪالرشپ يا فيس بڪ جي ذريعي توهان کي هڪڙي ننڍي ڳوٺ ۾ به خبر پئجي ٿي وڃي. معنيٰ اهو ڏاڍو هاڻي انڊيا جيڪو هڪڙو هاڻي بلين ڊالرس ۾ هڪڙو پروجيڪٽ ڇا ٺاهيو آهي، اسڪول ٺاهيو اٿئون آن لائين ٿرو ڳوٺن ۾ وڃي ڪري اتي اهو ڪرائن ٿا. اهو اگر اسان ڏي ٿي وڃي ته اسان جا جيڪي جيڪي ويچارا نه پڙهندا آهن پوء ته واهه واهه ٿي وڃي. اڇا سر توهان چئو ٿا ته هي صحيح آهي هن ۾ ايترو ٽائيم جو جيڪو ٽائيم ويسٽيج نه آهي ماڻهو صرف دوستين جي لاء يوز ڪن ٿا. منهنجي حساب سان ويسٽيج نه آهي. ٺيڪ آ. منهنجي حساب سان. هڪڙو ٻيو بس مان اهو سبسڊري اهو ئي توهان کان چاهيندم ته جيڪا اسان جا ٻهراڙين ۾ ويهي ڏسن ٿا جاتي ڪمپيوٽر يوز ڪن ٿا فيس بڪ تي اچي ويا آهن ته ڪو اهڙي جڳهه تي آهي ته هو هن کي ٿورو اڃا وڌيڪ چينلائز ڪن ڪجهه ڪاٿي سرٽيفڪيٽس حاصل ڪري سگهن ٿا آن لائن وڃي ڪاٿي ڪا اهڙي سکي سگهن ٿا جاتي ڪجهه ڊولپمينٽ جو پروسيس هجي ڪاٿي ارننگ جو پروسيس هجي اهو ڪجهه توهان هن جي باري ۾. اصل ارننگ جو پروجيڪٽ اهو آهي هاڻي فيس بڪ ڪو سوشل ٽوئٽر اهي هلائن ٿا ڪي شوق ۾ به هلائن ٿا، ڪي صرف تصويرون ڏسندا، ڪي ڪجهه. ارننگ جو پروسيس اڃا تائين دنيا ۾ آهي. فار ايگزامپل توهان جا جيڪي سرجنس آهن نه معنيٰ يورپ ۾ هجن معنيٰ ويسٽ سائيڊ ۾ اهي ڏاڍا بزي هوندا آهن. اهو هڪڙو هوندو آهي اي ڪامرس ٿرو ٽرانسڪرپشنس توهان ٺاهيو ته توهان کي ٿورو ميڊيڪل ٽرمس اچن اهو ٿرو معنيٰ گوگل جي توهان سمجهي ويندو ان جي through per mark sheet for example توهان کي ٽين ڊالر ملي سگهن ٿا هڪ اگر توهان جي انگلش ڏاڍي زبردست آهي. ٿرو توهان جي پيپل جي ٿرو پيپل اڪائونٽ هجي پاڪستان ۾ گهٽ پاڪستان ۾ پيپال ڪم ڪندو آهي آهي معنيٰ توهان ڪري سگهو ٿا معنيٰ رجسٽرڊ ٻين ٿيندو دبئي ۾ هيڏانهن نه پر اهو توهان يوز ڪري سگهو ٿا ان جي ٿرو توهان انگلش ڪنورسيشن سٺي ڪري سگهو ٿا ضروري نه صرف ڪمپيوٽر سائنس سائنٽسٽ ڪري الاهي ڪم آهن جيڪي توهان ويهي گهر ۾ پيسا ڪمائي سگهو آن لائن ڪري سگهو ٿا آرام سان. لاسٽلي ڇو ته توهان هن بيڪ گرائونڊ ۾ تمام واقف آهيو جيڪا اسان جي ڇوڪريون نياڻيون آهن ٺيڪ آ. هن جو توهان کي نظر لڳي ٿو ته ڇوڪريون آء ٽي جي طرف ڪو انهن جو جيڪو رجحان آ اهو صحيح آهي ايترو پازيٽو اسان کي انهن جو ريشو نظر اچي ٿو يا نه ٿو نظر اچي ته هنن جي لاء به هي فيلڊ اوتري اوپن آهي جيتري ڇوڪرين جي لاء آهي يا. منهنجي حساب سان جيڪي هي ڪمپيوٽر فيلڊ آ زياده ڇوڪرين جي لاء ڏاڍي بهتر آ. ڇوڪريون معنيٰ گهڻيون اچن ته سٺي ڳالهه آ نه ته هونء ڇوڪريون موسٽلي ڇا ڪنديون ڪوئي انجنيئر يا ڊاڪٽر اهو به گهٽ يا ٽيچر جي ٽيچر يا ٽيچر ٺيڪ آ نه ان کان سٺو آ توهان ڪمپيوٽر سائنس گهر ۾ ويهي ڪري معنيٰ توهان آن لائن هر شيء ڪيو توهان هاڻي ايون هتي ويهي ڪري گلف ۾ عرب يونيورسٽي آ 3000 اسٽوڊنٽ آهن ان جا توهان ويهي ڪري جيڪي سافٽ ويئر ٺاهيو ٿا يا ٿرو ڪجهه سبجيڪٽ پڙهائي سگهو ٿا آرام سان. توهان جو پروفائيل اهو هجي ان حساب سان هجي توهان آن لائين انٽرويو ٿيندو آهي توهان کي پر ليڪچر هنڊريڊ ڊالر ملندا گهر ۾ ويهي توهان ڳوٺ ۾ ويٺا آهيو شڪارپور جيڪب آباد ٺل ۾ ڪاٿي ويهي توهان اهو ڪم ڪري سگهو ٿا اهو ته اڃا آسان آهي معنيٰ ڇوڪرين لاء ڪمپيوٽر سائنس فيلڊ مان ٿو چوان ڊاڪٽري کان اڃا بهتر آهي صحيح. ڊاڪٽري ۾ معنيٰ گهٽ توهان کي نوڪري ملندي اب توهان شڪارپور ۾ هڪڙي فار ايگزامپل جيڪب آباد ۾ هڪ هاسپيٽل آهي ته هڪ ڊاڪٽر ٺيڪ آهي بلڪل ۽ نوڪري سنڌ گورنمينٽ ڏيندي به نه توهان کي فري ۾ ته ڏيندي نه امپاسيبل صحيح ڳالهه آهي هي ويهي ڪري توهان آن لائن انگلش سٺي هجي جي اهو ڪري سگهو ٿا. اچھا ڊاڪٽر صاحب آپ سي لاسٽ ۾ پوڇنا چاهون گا انڊس يونيورسٽي کے حوالي سي هم ني بات ڪي ان کے پروگرامز کے حوالي سي فيس اسٽرڪچر کے حوالي سي اڪريڊيشنز کے حوالي سي آپ کيا سمجھتے ہیں آني والي 4 سال بعد 5 سال بعد کهان ديکھتے ہیں آپ کو لگتا ہے کہ جس طرح کراچي میں دوسري يونيورسٽيز کے نام ہے یا پاکستان کے حوالي سي تو آپ کو لگتا ہے کہ کہیں پہ آپ نے کوئی ٹارگیٹ رکھا ہوا ہے کہ کوئی اقرا کو بیٹ کرنا اقرا کے قریب پہنچنا یا اسی طرح زیبسٹ یا آئی بی اے جو بھی ادارے ہیں یا کیونکہ آپ مجھے تھوڑا سا یہ لگا کہ آپ کو فنڈنگ نہیں ہو رہی گورنمنٹ کی طرف سے تو آپ جو ہے تھوڑا سا پیسو موڈ میں زیادہ رہنے کے اس میں ہیں۔ لیکن گورنمنٹ تو آگے بھی جا کے فنڈنگ نہیں کرے گی، پرائیویٹ سیکٹر کو کرتی بھی نہیں ہے۔ لیکن میں آپ سے یہ ایمانداری کی بات ہے کہ اگلے 5 سال جو ہیں ہمارے تو بڑے خواب ہوں گے کہ ہم ہارورڈ آئی بی اے پتہ نہیں کیا بن جائیں، لیکن مجھے آگے حالات بہت خراب نظر آ رہے ہیں اور میرے خیال سے تو ادارے جو ہیں بند ہو جائیں گے آگے جا کر، یا پھر یہی کاغذ بیچتے رہیں گے۔ اور انڈس جو چل رہا ہے وہ بس خدا کے رحم و کرم پر چل رہا ہے، ہم کیسے چلانا یہ ہمیں معلوم ہے۔ اور آپ بے شک کوئی ایک سیپریٹ پروگرام بھی کرنا چاہیں، لوگ یہ سمجھتے ہیں کہ پتہ نہیں پرائیویٹ سیکٹر والے یونیورسٹی اسکول والے پتہ نہیں کیا ہیں اور کیا نہیں۔ آپ بیکن ہاؤس کی بات کریں، سٹی اسکول کی بات کریں، ہاں وہ financially they very sound, but ہم تو بس وہ معصوم لوگ ہیں جن کو کوئی پہچانتا نہیں ہے۔ مطلب آپ ابھی انفارچونیٹلی مجھے نیگیٹو امپریشن یہ آ رہا ہے کہ آپ نہیں چاہتے کہ آپ نہیں سمجھتے کہ آپ کچھ جو پاکستان میں دوسرے ادارے ہیں ان کے پاس پہنچ جائیں گے کچھ جانوں میں سالوں میں۔ کیسے پہنچیں گے؟ ممکن نہیں آپ کی نظر میں؟ مجھے لگتا ہے ایجوکیشن کا فیوچر بہت ڈارک ہے۔ میرے حساب سے یہ تو ان کا پوائنٹ آف ویو ہے۔ میرے حساب سے میں نے انڈس جوائن کیا تقریباً 1.25 سال ہوا ہے، ہم ٹیم بہت زبردست لائے اکارڈنگ ٹو माना उनको मार्केट के हिसाब से पैसे दे रहे हैं। लड़के जो इंजीनियर्स हैं, साइंटिस्ट जो हमारे लैब असिस्टेंट हैं, मेरे हिसाब से 5 साल में जो यूनिवर्सिटीज़, क्योंकि हमारी यूनिवर्सिटी आती है, मीडियम यूनिवर्सिटी है और जनरल बेस्ड यूनिवर्सिटी है, उसमें इंशाल्लाह टॉप पे आएगी। ये हमारी उम्मीद इंशाल्लाह। है इंशाल्लाह। चलें सर, आपने इंशाल्लाह कहा, बड़ी मेहरबानी सर। इंशाल्लाह ज़रूर आएगी। सर, तव्हांजी वॾी महिरबानी, तव्हां मुंहिंजे प्रोग्राम में। सर, आपकी वॾी महिरबानी, आप मेरे प्रोग्राम में। नाज़रीन, गुफ्तगू तव्हां ॿुधी। ॿ टे ॻाल्हियूं असांखे ख़बर पयूं त को जेको असां हिकिड़ो सम्झूं था त प्राइवेट यूनिवर्सिटीज़ जेका आहिनि, उहो तमामु को अर्निंग जेका आहिनि, हुननि जो जेको लेवल आहे, उहो तमामु हाई आहे। डॉक्टर साहब हिन खां यकीनन जेका इतफ़ाक़ नथा कनि। हुननि जो ख़्यालु आहे त प्राइवेट यूनिवर्सिटीज़ में, सभु प्राइवेट यूनिवर्सिटीज़ में को वॾो अर्निंग जो लेवल न आहे, नंबर वन। नंबर टू, हर यूनिवर्सिटी कोशिशि थी करे त फैकल्टी सुठी हुजे। उन जी फैकल्टी जे लाइ जेको मुंहिंजो सूमरो साहब सां थोरो इख़्तिलाफ़ थियो त सूमरो साहब शायदि ब्रेक में असां इहा गुफ्तगू कयूं पिया त हू हुन ख़्याल जा हुया त भली ॿाहिरि वञी रही सघनि था फैकल्टी ऐं मुंहिंजो ख़्यालु इहो त ब्रेन ड्रेन थींदो, हिते पढ़ाइण जे लाइ असांखे नथा मिलनि। पर इहो हिकिड़ो जनरल मुआशिरे जो आहे त असांखे फैकल्टी जे हवाले सां कुझु सुठा हू नथा मिलनि। रिसर्च ते असांजी हिकिड़ी वॾी गुफ्तगू थी ऐं हुन में इख़्तिलाफ़ बि हुया। ही सभु शयूं तव्हांजे साम्हूं रखियूं, फ़ैसिलो तव्हां कयो। यूनिवर्सिटी जे, हायर यूनिवर्सिटी जी जेका एजुकेशन आहे, उहा तमामु ज़रूरी आहे। सभिनि खे अॻिते अचणु खपे। जेतिरो मुमकिन हुजे, जंहिं लेवल ते मुमकिन हुजे, तालीम ज़रूरु हासिल कयूं, पंहिंजो फ़र्ज़ु वधायूं। पर जेकॾहिं कंहिंखे पढ़ाए सघूं था, कंहिं यूनिवर्सिटी में एडमिशन कराए सघूं था, त इहो ज़रूरु करायूं त असांजी जेका नस्ल आहे, उन जो बक़ा हिन सां थींदो। हिन सां गॾु प्रोग्राम जो वक़्तु पूरो थो थिए। पंहिंजे होस्ट नवीद नाज़िम जतोई खे ॾींदा इजाज़त। अलाह निगहबान।